السلام علیکم دوستو، میں علی کھوسہ اور تساں ݙیہدے پئے وے سرائیکی ٹی وی۔ دوستو، ویڈیو شروع کرݨ توں پہلے تمام دوستاں کنے ریکویسٹ ہے کہ ویڈیو کوں لائک کر ݙیسو اور اپݨے دوستاں نال شیئر کریسو۔ جیویں ہی پاکستان وچ ہݨ سردیاں دا زور ہے تے ماکھی دی قیمت آسمانیں تک پڄ ڳئی ہے، تے میں سوچے کہ اپݨے دوستیں کوں کجھ ایہو جیہاں ٹرک ݙیواں کہ آئندہ انہیں کوں ماکھی خریدݨ دی ضرورت نہ پووے۔ اڄ اساں آئے ودے ہیں اپݨے علاقے اچ، اے ساݙے گراؤنڈ دے نال ریکھ ہے، میݙے ارد گرد تساں ݙیہدے پئے ہوسو، اتھائیں اساں ڳولی ہے ہک چھوٹی دیسی ماکھی۔ اینکوں چا کے اپݨے گھر ونڄ ٻلھیسوں چھتے سمیت۔ اگر تساں اے ویڈیو مکمل ݙٹھا، میں یقین نال آہداں کہ تساں پوری زندگی ول شاید مُل نہ گھنسو۔ ہݨ سردیاں کافی زور نال ہن تے اتھاں جیڑھی ماکھی ٻیٹھی ہے، بھرا تساں ݙیہدے پئے ہوسو، چاہ بݨیندا پئے۔ تے اتھاں ہݨ کافی پریشانی ہے کیونکہ سردیاں لہہ ڳئن اور ارد گرد پھل ہی کائنی۔ تے اینکوں چا ویساں میں اپݨے گھر، اتھاں میݙے کولو ٻیریں دے درخت ہن، جیندے اچ اے جتھوں اے پھلیں چوں شہد چیسی۔ مکمل ویڈیو بھراویں واسطے گھن کے آیاں۔ انشاءاللہ ویڈیو تہاکوں پسند آسی۔ اگر اے ویڈیو پسند آوے تاں اینکوں لائک کریسو، شیئر کریسو اور ساݙے چینل تے نویں آوݨ والے دوستیں کنے ریکویسٹ ہے کہ سئیں چینل کوں سبسکرائب لازم کرݨے۔ جی دوستو، سب توں پہلے تساں ایں ماکھی کوں دھواں ݙیسو، دھوئیں دے بعد ول ارد گرد لڑیاں اساں کٹیسوں، لڑیاں کٹ کے، اے کٹر میݙے نال ہے، تے لڑیاں چودھاروں صفا کر کے ول اساں اینکوں پیٹی اچ پیسوں، پیٹی اچ چا کے ول گھر گھن ونڄسوں۔ تے ہݨ میں دھواں ݙیندا پیاں، متاں ول ݙنگ گھنے۔ جی ہاں دوستو، میں ماکھی دے ارد گرد تے ایہو صفا کر گھدے وی، تے ہݨ ایندی ݙوہیں پاسوں لڑی کٹݨی پوسی، ول اینکوں کٹ کے تے ول اساں رکھسوں پیٹی اچ۔ جی ہاں دوستو، ہݨ اساں رکھدے پئے ہیں پیٹی اچ، ول اینکوں تئیں گھر گھن ڄلدے ہیں۔ تے امید کرینداں اے ویڈیو تہاکوں پسند آسی۔ کوشش کرو کیویں تساں چا کریں اپݨے گھر اچ ماکھیاں ٻلھاؤ، جیویں چوبارے ہوندن یا ول چھت تے تساں رکھ سڳدے وے۔ اے دیسی ماکھی اے لڑدی نہیں ٻارے نال۔ کوشش کرو کہ اینجھی جاہ تے رکھو ول اینکوں یعنی کہ لڑݨ دی ضرورت ہی نہ پوے۔ اگر تہاݙے گھر اچ درخت ہے یا کوئی ٻیری دا درخت ہے یا کوئی ڄالی ہے، دیوار ہے، جتھاں ہی تساں چاہو اینکوں رکھ سڳدے وے۔ جی دوستو، میں پیٹی رکھ گھدے، ہݨ اینکوں نال ٻدھ گھندے ہیں، کیونکہ چلے نہ، ول اے ڈھہے نہ، ایندے ٻچے خراب نہ تھیون۔ اگر ایویں 8، 10 ماکھیاں تساں گھر رکھ گھنو نا، تہاکوں شہد گھنݨ دی ضرورت نہیں پوندی، نہ پوسی۔ کیونکہ سردیں اچ ہݨ پہلے 3000، 2700 روپے کلو ہا، ہݨ تقریباً 4000، 4500 تے کلو وکدا پئے۔ کوشش کرو تساں ایویں چا کے اپݨے گھر اچ رکھو، چوبارے تے رکھو۔ تے جیڑھے ساکوں ضرورت پوندے نا، ول 5000 توں گھٹ نہیں ملدی۔ ہیں واسطے میں ہک دوستیں کوں اے ویڈیو بݨا کے ݙکھا ݙیواں۔ انشاءاللہ اے ویڈیو پسند آسے تہاکوں۔ تے کوشش کرو کہ جتنا شیئر کر سکو نا، ایں ویڈیو کوں شیئر کریسو۔ جیڑھے دوست ماکھی گھن نہیں سکدے، انہیں واسطے اے ویڈیو ایوارڈ ایویں سمجھو۔ ماکھی کوں ایویں چا کے اپݨے گھر رکھو اور ڈھیر سارا شہد اکٹھا کرو۔ او ول ہݨ ڄلدے ہیں گھر دو۔ جی دوستو، فائنلی اساں پہنچ چکے ہیں گھر۔ ہݨ میں اتھائیں کوں ڈھنگریں اچ رکھدا پیاں۔ تے بس ایہو جتنا ہی کم ہے۔